بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا كريم، وأصلح لنا إلهنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم فقهنا أجمعين في الدين. يا رب العالمين، مارا درستا دین ءِ صحیح سمجھگ ءِ توفیق بدے، آمین یا رب العالمین۔ اما بعد، عزیزان محترم، مرچیگیں مئے موضوع اماں جان بی بی عائشہ رضی اللہ تبارک و تعالی عنہا ءِ بابت ءَ مختصریں تعریفے ءِ متعلق انت، بمعنی کہ یک کسانیں مختصریں ترجمہ ءِ بابت ءَ انت۔ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا اماں جان ام المؤمنین عائشہ الصدیقہ بنت الصدیق رضی اللہ تعالی عنہا۔ اماں جان ءِ کنیہ انت ام عبداللہ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اے کنیہ اماں جان ءِ واسطہ اختیار کتگ، تکنی بابنک عبداللہ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ حدیث تہا ہمے ارشاد فرمائینت علیہ الصلوۃ والسلام۔ اماں جان تمام جنین آدماں ہور بکن دنیا ءِ، عام جنین آدم، طالبات علم، عالمات، مفتیات، اے درستانی علم ءَ جمع بکنے، بلے اماں جان ءِ علم اے درستاں چہ شتر انت و افضل انت و گیشتر انت، رضی اللہ تعالی عنہا۔ و پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اماں جان ءِ گوما سانگ کتگ مکہ ءِ تہا ماہ شوال ءَ، وہدے کہ اماں جان ءِ عمر 6 سال بیتگ۔ و پیغمبر صلی اللہ علیہ وسلم لوگا گوستہ، معنی کہ دخول پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت دومی سال ءَ بیتگ، ہم ماہ شوال ءَ، وہدے کہ اماں جان ءِ عمر 9 سال بیتگ، رضی اللہ تعالی عنہا۔ وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اے فانی دنیا یلہ دات، اماں جان ءِ عمر 18 سال ءَ، بمعنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوما چنچو سال اماں جان ءَ زندگی گوازینتگ؟ اماں جان بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا، آئی ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوما 9 سال گوازینتگ۔ 9 سال، لہتے گوشن 9 سال و 4 ماہ۔ اماں جان رضی اللہ تعالی عنہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ وفات ءَ چہ رند اماں جان ءَ 40 سال ءَ چہ گیشتر اے دنیا ءِ تہا زندگی گوازینتگ۔ اماں جان ءِ مناقب سک بازاں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارک سنت تہا، انچو کہ صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیث ایں، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ جست اش کو علیہ الصلوۃ والسلام ءَ، گوشتے، واجہ، من احب الناس الیک؟ واجہ، گیشتر چہ مردمان تہا تو کیا دوست دارے؟ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ ارشاد فرمائینت کہ عائشہ۔ اولی نام پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اماں عائشہ ءِ نام گے، رضی اللہ تعالی عنہا۔ پدندا ارشاد فرمائینت ہمے حدیث تہا ہمائی کہ جست کتگا، گوشتے، واجہ، چہ مردین آدما ترا کئے گیشتر دوستیں؟ ومن الرجال، یکے فمن الرجال، تو گوشتے، ابوہا، اشی ءِ کماش، صدیق امت، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ پد رندا جستے کو، واجہ، صدیق امت ءَ چہ رند ترا گیشتر کئے دوستیں؟ گوشتے کہ فاروق امت، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ۔ پدا دیما راوی ارشاد فرمائینی، فعدد رجالا، پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ بعض صحابی جلیل ءِ نام گپت، رضی اللہ تعالی عنہم اجمعین۔ سنن ترمذی شریف ءِ حدیث ایں، جبریل امین علیہ السلام پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گوشی کہ اماں جان زوجتک فی الدنیا والآخرہ، اماں جان دنیا ءِ تہا اور آخرت تہا تئی لوگ ءِ بانک انت۔ یک دلیلے کہ اماں جان جنتی رضی اللہ تعالی عنہا۔ ہمے وڑا صحیح بخاری ءِ حدیث انت، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ یک روچے اماں جان واسطہ ارشاد فرمائینت، گوشتی کہ یا عائش، نہ گوشتی یا عائشہ، نامی پورا نہ گپت، گوشتی عائش۔ اشیا عربی تہا گوشنت الترخیم۔ ترخیم ءِ معنی چی انت؟ یکی ءِ نام، مثلاً یکی ءِ نام عبدالرحمن انت۔ مردمے کہ وہدے کہ اشیا گوں ترخیم گوما توار کنت، گوشنتی دحیم، یکے نا دحوم گوشنتی۔ انگا چہ مرچاں مئے معاشرہ تہا گوشنتی عبدالرحمن، گوشنتی حمانی، لیکن وہدا عبدالرحمن ءَ گوشتگ، ہرچی نام کہ بیتا عبدالرحمن، تو گوشتگے دحیم، و مرچاں گوشنتی دحوم۔ ہمے وڑ انگا یکے نام عبداللہ انت، گوشنتی عبود، احمد گوشنتی حمود۔ انگا جنین آدمان نامان کرا کائے، جنین آدمی انگا یکے نام فاطمہ انت، گوشنتی فطوم۔ ہمے وڑا تو اشیا گوشنتی ترخیم۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ صحیح بخاری، صحیح مسلم حدیث تہا واجہ ارشاد فرمائینت، یا عائش، هذا جبریل یقرئک السلام۔ اے بی بی عائشہ، اشیں جبریل امین انت، ترا سلام دیگا انت۔ تو اماں جان ءَ سلام ءِ جواب دا۔ پدا گوشتی، واجہ، تو ہما چیزا کہ تو گندے ما نہ گندنی، معنی کہ جبریل امین ءَ واجہ تو گندگائے، مردمی نہ گندنت۔ رضی اللہ تعالی عنہا۔ ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ چہ ثابت انت، انچو کہ سنن نسائی الکبریٰ ءِ حدیث انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ برے برے اماں جان چی توار جتا؟ یا حمیرا اتحبین ان تنظری الیہم، وہدے کہ حبشہ مردم پیسلمے مسجد نبوی شریف تہا لیبا تا، اے بی بی عائشہ، تو دوست دارے کہ تو اشاں بچارے اے لیبا مسجد تہا حبشہ؟ تو گوشتے کہ یا حمیرا، حمیرا مطلب چی انت؟ حمیرا تصغیر حمراء، اور حمیرا معنی ہمشی کہ البیضاء، اسپیت۔ اما جان اللہ تبارک و تعالی حسن و جمال داتگ، رضی اللہ تعالی عنہا۔ تو شاہد ہمشی کہ اما جان رضی اللہ تعالی عنہا مناقب سک باز انت، اما جان مناقب سک باز انت۔ و کموکے پیسرتر ما گوشتگا کہ اما جان رضی اللہ تعالی عنہا افقہ النساء مطلقاً، تمامیں جنین آدمانی علما جمع بکاں، آ اما جان علما دا رست کت نہ کناں، تو زانگ بی کہ اما جان شاگرد ہم باز بیتگاں۔ چنچو شاگرد بیتگاں اما جان؟ 300 شاگردا چہ گیشتر بیتگاں، 300 طالب و طالبہ چہ گیشتر بیتگاں۔ اے نہ فقط 300 شاگرد چہ تابعین نہ، بلکیں صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین آ ہم شمار انت گوں، بلکیں صحابہ کسانے نہ، مشیخۃ الصحابہ، بلائیں بلائیں صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین آیا ہم بری بری اتکگ او اما جان رضی اللہ تعالی عنہ گورا آیاں سوال جست کتگ، پیغمبر صلی اللہ علیہ وسلم لوگا اے کار چطور کتگ؟ اما جان اے مسئلہ بابتا تو چی گوشے؟ اما جان اے میراث جو مسئلہ انت، پلانی ء چچو حصہ رسی، پلانی ء چچو حصہ رسی، پرچا کہ اما جان انچو کہ مگو افقہ النساء مطلقاً، اما جان ء میراث مسائل شری سرا زانتگ انت، دین مسئلہ مسائل شری سرا زانتگ انت۔ اے نہ فقط دین مسئلہ مسائل، بلکیں شعر و شاعری ہم اما جان ء زانتگ، رضی اللہ تعالی عنہا۔ اللہ تبارک و تعالی اما جان ء براءت چہ ہپت آسمان ء چہ نازل فرمائتگ۔ وہدے کہ منافقانا بدبختاں اما جان سرا تہمت جا، سلکاری و بدکاری والعیاذ باللہ، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا وحی یک پورئیں ماہی ادا نازل نہ بیت۔ قصہ مشہور انت، حادثۃ الافک، صحیح بخاری، صحیح مسلم تہا یک دراجیں حدیثے، لیکن خلاصہ ہمشیں کہ رب العالمین تبارک و تعالی، رب کریم سبحانہ و تعالی آئی ء چہ رند اما جان ء براءت چہ ہفت آسمان ء چہ نازل فرمائینت۔ سورۃ النور ء 10 آیات، سورۃ النور ء دومی پیج ء پچ کن، آئی ء اولی الفاظ ہمشاں، ان الذین جاءوا بالافک عصبۃ منکم۔ العشر الآیات، ہمے دہیں آیات رب العالمین تبارک و تعالی نازل فرمائینتگاں۔ لہذا علماء کرام ارشاد فرمائیننت، تمام علماء کرامانی اجماع انت، ہر یک انسانی اے روح زمین سرا اما جان ء زاہ بداں یا کہ انا آیا تہمت بجاں، والعیاذ باللہ، آئی ء سلکاری ء تہمت ء بجاں، ہما سلکاری کہ رب العالمین ء آئی ء پاک دامنی ء آئی براءت چہ ہپت آسمان ء چہ نازل فرمائینتگ، بزاں کہ آئی ء کفر ء ارتکاب کو۔ چی واسطہ؟ پرچا کہ آ قرآن پاک ء دروگ بند کنگا انت۔ ہما قرآن پاک ء کہ رب کریم تبارک و تعالی اما جان ء شان ء 10 آیت نازل فرمائینت کہ اے در روز قیامت ء تلاوت کنگ باں۔ و لہتے علماء کرام اے جو سورۃ النور انت، اے سورت ء گوشتی میں اما جان ء سورت مروی انت۔ بہرحال اے تحقیق لوٹی، گوشاں کہ اللہ ء رسول صلی اللہ علیہ وسلم و ہمے وڑا فاروق امت، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ، شاں حکم داتا کہ مردم سورۃ النور ء یاد بکن، ترغیب اش داتگاں سورۃ النور یاد کنگے۔ اشتہا بازیں احکاماتے ہست، آداب ہستیں، احکامات ہستیں، شریعت اسلام احکامات ترا آدگہ سورتاں تہا نرساں، اے سورۃ النور تہا موجود انت۔ و ہمے وڑا اما جان ء براءت ہمے سورت تہا رب کریم تبارک و تعالی ذکر کتگ سبحانہ و تعالی۔ نی وتی کرا شری سرا بلکے کہ اما جان رضی اللہ تعالی عنہا ہفتا چہ یکے اور آئی نمبر روایت حدیث تہا چارمیگ انت۔ و ہمے وڑا بلک کہ اما جان پدا دومی رندا پدا بلک کہ اما جان ہپتا چہ یکے، ہپتا چہ یکے۔ او بلک وتی کرا کہ اما جان 11 چہ یکے رضی اللہ تعالی عنہا۔ ما یک برے گو کہ اما جان ہپتا چہ یکے، اشی مانا چی انت؟ اشی مانا ہمشیں کہ اما جان رضی اللہ تعالی عنہا چہ ہما صحابہ کراماں تہا شمار انت کہ آ فقہاء صحابہ گوشگ بیتگاں، آیانی فتوی سک باز بیتگ انت، آیاں فتوی داتگ، مشہور بیتگاں ہفت صحابہ، ہفت صحابی جلیل۔ اما جان رضی اللہ تعالی عنہا چہ ہمایاں تہا چہ یکے، ہمایاں تہا شمار انت گوں، رضی اللہ تعالی عنہم اجمعین۔ اما جان ء نمبر روایت حدیث تہا چارمیگ انت، شری سرا شا یاد بکنے، چارمیگ انت۔ پدا ما دومی رندا گو کہ اما جان ہفتا چہ یکے، اے دومی ہفتے مراد چی انت؟ اے دومی ہفتا چہ مراد ہمشی کہ اما جان رضی اللہ تعالی عنہا ہما صحابہ کراماں تہا شمار انت رضی اللہ تعالی عنہم اجمعین کہ آیانی حدیث کہ آیاں روایت کتگاں واجہ مبارک سنت تہا آیانی تعداد چہ 1000 چہ گیشتر انت۔ آیانی تعداد چہ 1000 چہ گیشتر انت۔ انچو کہ امام سیوطی ء وتی الفیت تہا اے ہفتیں صحابی جلیل ء نام گپتگ، ذکر کتگ۔ امام سیوطی رحمت اللہ علیہ ارشاد فرمائنی وتی الفیہ تہا گوشی، والمكثرين في رواية الأثر أبو هريرة يليه ابن عمر وأنس والبحر كالخدر وجابر وزوجة النبي۔ اے ہفتیں صحابی جلیل انت، رضی اللہ تعالی عنہم اجمعین۔ پدا ما گو کہ اما جان 11 چہ یکے، بمانا کہ اما جان چہ ازواج مطہرات تہا چہ یکے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم لوگ بانک مئے مات انت، رضی اللہ تعالی عنہن اجمعین۔ اما جان چہ آیاں چہ یکے۔ چنچو حدیث اما جان روایت کتا پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا۔ تو شری سرا اے نمبرا گوش بدارے اور اشی وت کرا بلکے کہ اما جان چنچو حدیث پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا روایت کتا، آئینی تعداد چنچو کن؟ 2210 حدیث۔ متفق علیہ چنچو کن؟ صحیح بخاری، صحیح مسلم تہا 174 حدیث۔ باقی فقط صحیح بخاری تہا چنچو حدیث ہاں؟ صحیح بخاری تہا فقط 54 حدیث ہاں۔ و ہمیں وڑا فقط صحیح مسلم تہا 69 حدیث ہاں۔ اما جانا رضی اللہ تعالی عنہ فانی دنیا کدی یلہ دات؟ ماہ رمضان سنت 57 ہجریہ اما جانا اے فانی دنیا یلہ دات اور جنازت نماز کیا وانینت؟ صحابی جلیل اتے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اما جان نماز جنازت ہمیا وانینتگ۔ اما جان کجا دفن انت؟ اما جان وت ارشاد فرمائینت کہ منا مقبرۃ البقیع، پیغمبر صلی اللہ علیہ وسلم آدگہ جنین کہ لوگ بانکاں واجہ مئے مات انت رضی اللہ تعالی عنہن اجمعین، منا ہمینی گوما دفنائنے مقبرۃ البقیع۔ حالانکہ لوگ تہا اما جان حجرہ تہا یک جاگہ استا، لیکن اما جان دی کہ اے بلکہ تزکیہ اے وتی نفس واسطہ، حالانکہ اما جان تواضع انت رضی اللہ تعالی عنہا، تو ارشادی فرمائینت کہ منا مقبرۃ البقیع دفنائنے۔ تو اے برحال کسانی مختصریں ترجمہ یا اما جان۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنتاں سرا عمل کنگے توفیق بدات۔ آمین یا رب العالمین۔ اللهم أصلح لنا أجمعين النية والذرية والعمل۔ یا رب العالمین، مئے دوستانی نیتانی اصلاح بفرمائین، مئے عملانی اصلاح بفرمائین، مئے چک و اولادانی اصلاح بفرمائین۔ آمین یا رب العالمین۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك۔ اللهم صل وسلم على عبدك ورسولك نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين۔